ترسائي جو جنازو دلبر دفن ڪري، پارائي جو پرينء جو اجرڪ ڪفن ڪري، ترسائي جو جنازو. بابا ڇاهي؟ بابا ڇا حال آ؟ خير امن. بابا خرچي ڏي نه مان اڄ شهر ٿو وڃان بابا. خرچي خرچي لاء روز ڀڳو بيٺو آ مان وٽ خرچي هتي پئي آ مان منهنجا ائين بزنس هلن ٿا فيڪٽريون هلن ٿيون توکي مان ڊيلي خرچي ڏيان. ابا اڄ مان شهر وڃان. چنڊ نڀاڳا وري وئين نشو پاڻي ڪندين انهي ۾ به. نه نه نشو پاڻي نه ڪندم واعدو آهي ڏاڙهي واڙهي ٺاراهيندو ابو. ڏاڙهي واڙهي ٺاراهي ڪونهي مان وٽ. نه ڏيندين خرچي؟ نه ڪونهي مان وٽ هل. ها ائين بابو خرچي ڪو نه ڏيندو، بابي سان ڪو ٽل ڪرڻي پوندي. اها ڳالهه ٻڌئي؟ ها. اڄ شيرو با امان کي الائي ڇا پئي چئي ڪن ۾. شيرو؟ شيرو بابا. نڀاڳا تون اتي هئين ڪجهه به نه چئي ان کي؟ نه مان ڇو چوانس مون کي 50 روپيا خرچي ڏنئي. اڙي نڀاڳا چنڊ 50 جي ڪري هڙي صفا منهنجي ته صفا رت ساڙي ڇڏي ڪپڙن کي به باهه لڳي وئي. تون ان کي ڪجهه نه چيو، توکي ڪجهه ٿيو ئي نه. نه بابا الائي ڇا پئي چئي ڪن ۾. ٻڌاء ٻڌاء ڇا چئين؟ نه ائين ڇو ٻڌايانء، مون کي 50 ڏي، خرچي ڏي. اڙي ماوي ڏي ته ڳالهه ٻڌاء. اي وٺ 50 روپيا، هاڻ ٻڌاء ڇا چئين؟ ابا هاڻي 50 پورو ٿيندو، خرچي اڃا ڏي نه مان پوء ٻڌايان ٿو. يار تون ٻڌاء جلدي ڪر اڄ. نه ائين نه ٻڌاء مان وڃان ٿو پوء مان کي. اڙي با اڙي نڀاڳا. خرچي ڏي، خرچي ڏي ابو. هاڻي ٻڌاء ني، هاڻي ٻڌائيندين ني؟ ڇا چئين ٻڌاء ٻڌاء جلدي ٻڌاء مان. ابا هي پورا نه ٿيندا 50 ٻيو ڏي ابو. اڙي يار مان جلدي ٻڌاء مونکي هربو نه نه چريو ڪري ڇڏي نه بس مان وڃان ٿو بس پوء. ڇا پيو چئي شيرو ڇا پيو چئي مان الائي ڀا ڇا پيو چئي ڪن ۾. اڙي نڀاڳا ٻڌاء ڇو نه ائين نه چوندو مان مونکي خرچي ڏي خرچي ڏي مان خرچي ڏي خرچي ڏي مان کي 50 ٻيو ڏي. يار ٻڌائين ڇو نٿو؟ نه ائين نه ٻڌايس مان مونکي خرچي ڏي خرچي ڏي خرچي ڏي. هي 100 روپيا ڏنو آهي 50 هڪڙي دفعي 50 ٻئي دفعي 100. ابا مان دوستن سان گهمڻ ويندم اهي 100 منهنجو پورو ٿيندو ٻيو 100 ڏي مونکي 50 ڏي. پوء ٻڌائين؟ ها پوء ٻڌائيندم. ٻڌائجانء جلدي يار اڄ مان صفا ائين رت تڙڪي ٿي پئي صفا منهنجي. پوء ٻڌاء ٻڌاء ڇا چيو شيرو ڇا چيو ڇا چيو؟ شيروء؟ ها ڇا چيو ماڻهي شيروء؟ ابا ڳالهه ٻڌ. ها 150 پورو نه ٿيندو 50 ٻيو ڏي. مونکي ڇتو ڪري ڇڏيئي. ابا پٽ مان هڪڙو آهي ملڪيت جو ڇا ڪندين؟ ها وڏي سائين ملڪيت آ مان وٽ. ڇو؟ هو کٽان ڇڳل پيون آهن انهن جي لاء واڻ ڪونه ٿا لڀن. خبر اٿئي هي پاڻ وارو گڏهه گهڻي جو آ اڄڪلهه؟ هڪڙي گڏهه تي ديد پئي اها اها به وڪڻ تون وئين ها هل کپائي مونکي هي وٺ 200 هاڻي ٿي هاڻ خدا کي من منهنجي جند ڇڏ جلدي ٻڌاء شيروء ڇا چيو ماڻهي کي جلدي ٻڌاء. شيرو اهو کير وارو شيرو نه؟ ها کير واري. کير وارو شيرو آيو ها. ته امان کي چيائين. ها. چي ادي مهينو پورو ٿيو هاڻي کير جا پئسا ڏي اهو چيائين. ها.